Allez, tout le monde avec moi, tout le monde. Merci. Est-ce que vous voulez danser? Ben, il faut danser alors. Allez, maximum de monde sur la piste.
إلا خضر سنة كانت صافي بزهرة أو حسيتي تعدل الصروي تسهلا نبدأ يدفكني سنين نبدأ يبقى لي زهرة صاحي بزهرة أو حسيتي تعدل الصروي تسهلا يمني تفكر سنين نبدأ لي زهرة هذا كيو يوردوس لابس تصلي السوق غادي واقف فاسدي فراشي نقصد سنين تنصب نسمع ذكاء كل شيء لابس تصلي السوق غادي واقف فاسدي فراشي لا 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 شرعت صورة نتقوس لا لا حتى نزيد في وعظم لا لا مين يبغى الحلو لا ويكتب الضربة سعيد السيارة يا خضر سنة تلقى صاحي بزارة أو حسيتي تعدل الصواوي تسلا تبقي تفكر سنة شجرة زلوية أو حسيتي تعدل سعيد السيارة يا خضر سنة تلقى صاحي بزارة أو حسيتي تعدل الصواوي تسلا تبقي تفكر سنة رويوس افسا el máximo de los surafistas. ¿Quieres una voz? Ya vamos a terminar el show. Y el show sin voz.
Toujours avec le comité de village du village Yves Caron, dans le cadre de la fête qu'ils ont organisée. Kamel, tu peux nous expliquer un petit peu le sens de Maraya Git Maka, Sagi? مثلا زورت السينما في مارك كما تينا كخير بان خدمت شوف اللي كان يعقلوا بيغانا المسان رونا دريا رونا كنا ملينا كوك هذه السنان وميم طون يعني كسيت شطو حق دخان خلاص كيما لا بريميتي داكيني اي لا بروشين فوا ان شاء الله نخدم اكثر تاكيني ونعرضوك تودر لي نبوز كانا كوك العروشه كوك نسمع نخدم اني لها ان شاء الله كتعدي ترونكي فرحناك لكن درينا في مسان كوك ويتواقع كوايا فوالا كلشي مبروك زيك لي كوميتي تخدم بلوس على ثمور كمال ولي لي زاكسيون نون ثمور يعني دي زوران دينا كوين صح وبليشي انت تفوت روحك بلي تعوض ثمورتي لما تجي في الدرينا نهضر كيف ثمورتك لا دوغالا عاد ثمورتي انا تنفع الا كان نخمم ليه ان شاء الله العالي معاونه ويسي زمان نخرجوا له وناكل العالي من خير انت سلامه. Ok Kamel, t'as un petit bonjour à passer? أكيد تمزور ثيما يثمكوك ليستما تدار ثكوك إيه لا كومين دو بوزكات تدار كوك كنا مشطوحة مقرن ثمغار ثير مزيد من عاش إن شاء الله سلامك في اللسان ثم قران. Super, merci Kamel. صحيح. Ciao. Toujours avec les membres du comité de village Yves Caron. Donc présente-toi, alors. نكيل عزوز Yves Caron جوزي de la famille جوزي وسيد الغرفة نكيهم كنت سنة كجزائرية أنا كنت سنة لكل لي زيترونجير يا بيبوي غدو غرو من الخدمة في مويانا نخدم في مويانا نخدم في قراينا في دونيتنا بيان سور شكرا بربر تي في غادي اورغانيزي ثمغرا كي غنسيس نتا في كارون ان شاء الله ثمغرا غادي يسول ثمغرا وين النظام القبيلي الكل ما تحش تدار في كارون ان شاء الله تيمور كل القبيل هاد ساعه نتازال كاف كازال بي ار تي في ان شاء الله وين نيوز ان شاء الله كل يوم سنوفاس كل يوم ديس واسيس ان شاء الله هاد خدمه ثمغرا وين راه ديس ديك لين ثودرين باسكو لا غالب نتملي حاشا الكوسان كيلا القرح يمرثي لي الجنازه نسمي لي دمي الله غالب نميو سناره نكون نسد دي ثمورث دي غريفن عرفت مرت الغرفه صحاب دي كان ذاكيني الله غالب وانت سنه مليحه ثمورث دونك ميو سناره اساكي تمغار ان شاء الله اقلا ملاله دا تصف يدو يدملاله اون سينغال اساكي سناثن ذلي فوزانينو اوكيا سينغال اساكي سناثن دونك دينا تكمل غوالي استمغار ثمغرايك ان شاء الله تمغار يضمن اشكر الكوميتي تدار في كارون جالس الى عمي نتاع الحلوم
حميش كمال براهمي طيب الكوميتي كولون جينيرال ما إلا وين تسوى هذا يسمح يعطيكم صحتكم ندير أورغانيزين ثمارة ياكيا أشكر سورتو كامل الأرواح تدرتيو الفوازانينو كيما قلت لك لا ميم جينيراسيون سي غراس لوي ديالني نتا كيف كان الزال كيف كان الزال يتدرت سي كارون يتدرت يثمرت بوزكان اون جينيرال يثمرت القبيلي الكل ماشي حاجه ثمرت القبيل في كامي كيف كان زال على كل حال يفكا ديجا غازال يثمر القبيل وقبل لنا وان شاء الله هذه يثمر النظنير كل القبيل شالت كمل غادي غتسلمها في ثمرت القبيلي الكل تدرتي اون بارتيكولي يموريني وعزيز غتسلمها في راسك طاس طاس خصني هي عزيزيت لا غلف جدي راه مزوي لا غلف اسلمها في بوزكان كامل منظم قار اسلمها في تدرتي وعزيزني في كارم منظم قار اسلمها في ثمرت القبيلي الكل في الجزائر اون جينيرال لا غالب لو كنت في ثمرت الجزائر غادي يساوي الحال ثمرت فرنسا لا غالب في الغربه قلاميس نخدم غادي نسحل غرمنا ان شاء الله بيانتو نفذو نروح هكا نخمم الفرح ذاك ان شاء الله هاد المليله الكل نخمم الفرح اللي ثمرت ثانيه تيم غراويين يعطيك الصحه يما C'est moi qui te remercie. ميرسي بوكو À bientôt, Inch'Allah. صحتك ديالك صحيح. ميرسي كل ساكي خلال المدار ذاكيني عرف المغرب كي تبدل كي ورا شاكي يجي فعلك ان شاء الله تمري فانا نربح اما غير كلي اما يسحب الدار فما ذاكي الغربه يثمورت ان شاء الله تبني سنه كيما قلت لي الهان لكل غين يمين الزمارين يدير لنا غورنا اخلا يدسن اثل المعاون الساعه زكا وتغالى غير تفير نثني نخدم المجهدات تنسن ولاد نثني اتصيق جان يخمم سن اتصيق جان الخدمه نسن باش نلحون تبدل هكين ثمره ياكي اللي ان شاء الله مازال المؤمنين عريضه تنتظر تقرز نفرح يساطاس ثمره ياكي الغاشي يوساد الغاشي يوساد اطاس ان شاء الله غنتكمل الرزات دايما وثمره ياكي ان شاء الله ومازال سنعاود اكثر بويا الساكيتي في الكومونسمون كان كنقرا كنيا ثورا كان نبدا إمي ثلا بير تلفزيون ثلا يغدلن ومازال إن شاء الله الخير الرزاق نتمنى سنة لهنا نتمنى سن مازال أتسالينا ترنو ونكون ندير أنا والله طلع يدسن صحيح. فوالا سلمك محمد يكون bientôt, Inch'Allah. إن شاء الله أنا كم سنين كم أدور يويضوني ولا لا إيدي هني هردي القرار شغل سنة بالإنسان وتتحرك بالصوني ومسادب Buzgan passe toujours à Montreuil dans le cadre de la fête Yves Caron. Voilà. Arrête de نظر في مراي جنون أمي. C'est une bonne initiative. C'est une occasion de bien sûr. Il y a des gens, on ne se voit pas tout le temps d'ailleurs. Donc ça sera l'occasion de nous en racher, voilà, réunir les gens du village.
tu penses que c'est une initiative qu'il faut multiplier les années à venir? وفانا ربي كل شو باش انت جاي وثنا Parce que Guetmourt, ils le font souvent, mais la c'est très rare que les comités de village organisent ce genre d'événement. À l'époque, oui, mais tiens, on a gagné les organisations qui même la rachute de la forêt, tu me l'as رمزي. أبدأ جمدي كيف. Merci. On ne va pas te déranger, on sait que tu as mal à la gorge. Merci d'avoir répondu à nos questions en tout cas. Sahid. Alors, le Bouzguian Post à Montreuil dans le cadre de la fête du village Yves Caron. Voilà. Donc nous sommes avec l'un des membres du comité de village. C'est ça. Famara quelle année Famara يجي مكة في الليس. Alors ثمرة كيف نخدم كيجيني البوتينس باللي غاد نسميج أكراش تدار لنا التصميم وصلنا لها سورتو لي جانا كاين مرة يقولوا لنا كاين يقولوا لي ثمورث وصلنا لها يا عمرك تبان سي ربي فباندال لي غون فاكونس تبان ثمورث يا انكور شهر 15 يوم بعد مو بحري رون ديسيدي سير الكوميتي كاتب كان داكي غالنا الناس بوركو با نخدم راه اون بيتيت فيت ان شاء الله سيتي لوكاسيون اي بي في كدار بيدار كتكمل فرح حتى كتكون بيدار كل اول بالحرب انه فساد العالم ديجا غطا سويا نتمنى اتلخدم تما راه كاين امي داس دابا داس يكتب ان شاء الله لا بروشون فوا سا سا راكور بيو فوالا على خاطر حتى تيقولوا لا فاكونس لا نقل ميم سبا تقانولي امي جوست كل ويت مي كيف يدلوا على البوتينس ان شاء الله كما تقرز اي بي لا بروشون فوا اون فاسيل دو فير انكور ميو Est-ce que كل سوق ان شاء الله ان شاء الله نورمالمون كل سوق سا ريبيتي يعني تقرز هذه يقولوا غاشي غادي مره ان شاء الله درت مزمقه غادي سرحق. À ta connaissance, vous êtes c'est le seul village qui fait ça dans لانت لي فيلاج كخدم في المغرب وين شويه تسمى بي ار تي في سعد تيد كوني نجح كنا ننظار احكى برنا ننظار مره في مورا خدم تنت تقدر تبكرن الى عمرها عرفوا الناس بوركوا با ان شاء الله انجوره ولا نكون يعني لي بارميرو انا ان شاء الله هنا اكيد اول زوار ديس ان شاء الله سي كوم سا بعد لاني بروشان سا راكور ميو. Alors, Yves Caron qui pèle et vous êtes beaucoup, vous êtes... nous sommes beaucoup. Nous sommes presque 200 personnes là. Nous sommes nombreux. À Marseille aussi. À Marseille, Marseille, il faut adapter Marseille. Alors, quand est-ce que vous allez faire une fête pour réunir Paris et Marseillais? Paris et Marseille, on fait Tarwaz, on fait Paris. Alors, Inch'Allah, là, tu vas rester garé, D'accord. Et donc, par rapport à cette fête et exactement qui se passe dans le code de BRTV, nous le rappelons. Donc, simplement pour réunir donc les jeunes qui ne se connaissent pas. D'ailleurs, mais يمغارن ما فقد التاكيد ديالي يمغارن سارات مغارن كاين اللي عيون ذنك اللي مغار جو سو بارمي توجا بارمي لي جان لا ندير كاس دو تروا يعني كاس بي مازال راه كونسير. Et l'organisation c'est le comité de village. Le comité de village. Uniquement. Uniquement. مرة الفيلاج مرة نتيرو نفكاس ناكل كونفوكاسيون. الناس راحوا ضد أكيد لم خان. أو ثدي أرون وقلنا أرون ونسوي بارد يروح مرحبا يس. لا BRTV il reçoit bravo vert. Donc c'est pas une invitation, c'est une convocation. Voilà, c'est pas voilà exactement. Ça va. الناس اللي بارد يروح منا أكيد أتسكر في الفاكونس. ديجا أتسكر خلنا تصدق شبيه اللي تقعدوا خلنا مرة البويا يخلينا فيه. Merci beaucoup pour ces informations. Donc c'était le Bouzguian Post à Montreuil dans le cadre de la fête du village Yves Caron, Bouzguian. Merci à toi. Sahid. Donc le Bouzguian Post qui nous voit du casque, nous sommes avec Idia. Aïd Sahid, merci de répondre à nos questions. Tu es ici dans le cadre d'une fête d'un comité de village, sera venu Bouzguian, Yves Caron. Pourquoi tu es venu finalement et c'est quoi le sens de ta présence d'ailleurs? Parce que d'abord حملنا ثموز القبائل سبيسيالمون الجهه اللي بوزكان غوري مولانا قلنا غازو قلنا هضرين في بوزكان سورتو 18 ديال الوقت اللي
ديالها في السنة ولنا تسميت كمال ترويح ذاك مهني فرحات دونك روح باش نفرق الفرحة كي سنة باسكو دايني دي تعجبنا الطاس روح دونك réalité voilà. Juste une petite question, comment tu vois ce rééquilibrage des comités de village des associations kabyles en France vers l'intérieur plus que vers l'extérieur? Parce qu'avant, et cela, ils regardent plus vers l'intérieur, ce qui se passe. ما كاين يبغوا اللي غادي نفصل نور تمورت ليسونسيال سيك ما يلو فان امكاك دينا ذوك اللي هي راسنا ذاكي خاطر ذوك اللي ينزمر نوغال ورشي ننزي لي كوميتي دو فيلاج اللي صاب اللي تجمعت لها قال سينا كود يدفروا ليا كل على تسمى هذه السنه ليدونتيتينا لا كولتورنا فلا كاين داين فرحنا تصميات ولا كاين دي فيلاج ils se réunissent en comité وان غادي يزوروا وان غادي يعاونوا ما الا كان يخص داك يونس مراد سيرنو ما الا نقوا طاسه في كديويه دونك سي سولون لا تراديسيون القبائل نزيك دونك سا نو كاتر كيك دير بوزيتيف فوالا. Juste une dernière question, comment tu vois cette transition, parce que tu fais partie de cette génération qui est à cheval entre cette nouvelle génération mais aussi la génération précédente, c'est-à-dire cette génération qui est arrivée en France pour travailler, qui a habité dans des chambres d'hôtel, qui a connu des usines, et cette nouvelle génération qui a étudié, qui est née en France. Comment tu vois cette transition, toi qui es à cheval, entre tout ça à travers je ne le vois pas avec beaucoup de précision. J'ai connu des rois qui يخدم لازيس هذا يربح يصور ديالي وكنا يشجع شويه غير ثموت. Les choses ont beaucoup changé. Il y a une nouvelle immigration dans ce qu'on dit روحنا الساقي سي ثموت دونك ويدني مازال ورسنا ريحان ثموت مازال تيروك زاني مازال صوابني وما يقول نيلو لندقي غاس زران سي ثموت تفرورين والسيناريو كل التنون لي زابوتيسون كلات فاهمه دونك اوفان لو كانت تسمي لي كاكا وهذه ماليوا باش تسميها وانا mais tu ne peux pas à ce qu'on est à un moment tu ne peux pas la définir avec précision pour l'instant qu'il y a une sangaï donc des initiatives de façon à ce que et qu'ils se mettent d'accord pour un certain nombre d'initiatives. تقدر تجي موزيكا نفعل على عشاء جيم موزيكا نسجد وجيان après العشاء ثانية après تيزوزون après ça pourrait après aboutir à une unification au moins des mentalités au moins voilà. Mais toi, à travers ta musique, ce virage, tu l'as pris depuis pas mal de temps, parce que quand on prend ton premier album, par exemple, enfin tes premiers albums et les derniers que tu as fait, le virage musical est pris. Tu t'es adapté au monde tel qu'il a évolué à travers ta musique. Je ne sais pas. Enfin, je te le dis. Sans être sûr au départ. Il a après par rapport à l'accueil actif que le public. Mais je crois que le plus important, c'est de faire ce qu'on ressent. Et après, مثلا قبيلة تقولي هذا فاهمة كاكي toujours أو فن لو كان يعني كل يوم أدير البالي صغور ورشنان قبيلي et puis كل يوم ديف كاين إلا vraiment ديك المشهد يولي يوني شنو ثياج بس يعني je vais limiter parce que quand on s'imite bien sûr voilà on est toujours la photocopie de quelqu'un. Voilà. Juste une petite dernière question, je sais que tu as envie de prendre un café, je suis désolé. Si tu peux passer juste un petit bonjour à Bouzguene et puis à la région de Tizi Ouzou. La région de Tizi Ouzou, Bouzguene, إذكار مرة مثيني مفقاي توفير سمارة ثمرة تيني تامورتي ديف كانت تفاتي وثم زوار تفهم زمرات الصور C'était Idir pour les nouvelles du 15 et pour le Bouzguene Post, toujours apte et prêt à répondre aux appels des villages. Merci à toi. Merci. Vas-y, on fera ça plus tard. Ah
Toujours avec les comités de village du village Yves Caron dans le cadre de la fête qu'ils ont organisée. Kamel, tu peux nous expliquer un petit peu le sens de Maraya Git Maka, c'est bien? مثلا زوجة تسمع فمار الجماع تينا كخير بعد خدمت شوف اللي كان يعقلوا بيجانا المسان رونا دريا رونا كنا ملينا كوك هذه السنين وميم طون يعني كسيت شطو حق دخان خلاص كيما لابريميدي داكيني اي لا بروشين فوا ان شاء الله نخدم اكثر تاكيني ونعرضك تود لي نبوز كاع كوك العروش كوك نسمع نخدم اني لها ان شاء الله كتعدي ترونكي فرحناك لكن درينا في مسان كوك ويتواقع كوايا فوالا كلشي مبروك زيك لي كوميتي تخدم بلوس ثمور كمال ولي لي زاكسيون نون ثمور دينا دي زوران دينا كوي صح وبليجي انت تفوت روحك بيتواضع ثمورتي لما تمي في الدريه نهضر كيف ثمورتك لا دوغال عاد ثمورتي انا تنفع الا كان نخمم ليه ان شاء الله لا اللي معاه انا ويسي زمان نخرجوا له ونقضي العالي وين خير انت سلامه Ok Kamel, t'as un petit bonjour à passer? اكيد تمزور ثيما يثمكوك ليستما تدار ثكوك اي لا كومين دو بوزكال تدار كاين مشطوحه مقرون ثمغار انا مزيان ثير مزيد من عاش ان شاء الله سلامك في الاسد مقرون. Super, merci Kamel. Ciao. Toujours avec les membres du comité de village Yves Caron. Donc présente-toi, روح. نكيل عزوز Yves Caron جوزي de la famille جوزي وسيد الغرفة نكيهم كنت سنة كي جزائرية أنا كنت سنة لكل لي زيترونجير يا بيبوي غدو غروم من الخدمة في مويانا الخدمة في مويانا الخدمة في قراينا في دونيتنا بيان سور نشكر بربر تي في غادي اورغانيزي ثمغرا كي غنسيسم الترتيب كارن ان شاء الله ثمغرا غير يسيول ثمغرا وين النظام القبيلي الكل ما تحش الترتيب كارن ان
شاء الله تيموري كل قبيل هاد ساعه نتازال كيعرف كازال بي ار تي في ان شاء الله وين نيوز ان شاء الله كل يوم سنوفاس كل يوم ديس واسيس ان شاء الله هاد خدمه في مغربيين راه ديس ديك لين ثودرين باسكو لا غالب نتملي حاشا ذوك وسان كيلا القرح يمرثي لي الجنازه نسملي لي دمي لا غالب نميو سناره نكون نسد دي ثمورت دي غريفن عرفت مرت الغرفه صحاب دي كان ذاكيني الله غالب وانت سنه مليحه تمرت دونك ميو سناره اساكي تمغار ان شاء الله اقلا ملاله دا تصف يدوي ملاله اون سينغال اساكي سناثن ذلي فوازانينو اوكيا السينغال اساكي سناثن دونك دينا تكمل غوالي وستم استمغرات ثمغره ان شاء الله تمغره يضمن اشكر الكوميتي تدار يفكرهم جالس الى عمي تاع الحلوم حميش كمال براهمي الطيب الكوميتي كولون جينيرال ما الا وين سوا هذا يسمح يعطيكم الصحه تكونوا دي اورغانيزين ثمغره هكيا اشكر سورتو كامل الارواح تدرتيو الفوازانينو كاين ديك لا ميم جينيراسيون سي غراس ا لوي ديالني نتا كيف كان الزال كيف كان الزال يتدرت السيف كارون يتدرت يثمرت بوزكان اون جينيرال يثمرت القبيلي الكل ماشي حاجه ثمرت القبيل في كاميمي كيف كان غزال على كل حال يفكا ديجا غزال يثمر القبيل وقبل لنا وان شاء الله غادي يثمر النظنير كل القبيل شالت كمل غادي غتسلم في ثمرت القبيلي الكل تدرتي اون بارتيكولي يموريني وعزيز غتسلم في راسك طاس خصني عزيزيت لا غلب جدي راه مزيان لا غالب اسلم في بوزكان كامل منظم قار اسلم في تدرتي وعزيزيني في كارم منظم قار اسلم في ثمرت القبيلي الكل في الجزائر اون جينيرال لا غالب لو كنت في ثمرت الجزائر غادي سوار الحال ثمرت فرنسا لا غالب في الغربه قلا نصد نخدم في هاد الحاله غرمنا ان شاء الله بيانتو نفذو نروح هكا نخمم الفرح ذاك ان شاء الله هاد المليله الكل نخمم الفرح اللي ثمرت يعني في مغربيين. C'est moi qui te remercie. Merci beaucoup. À bientôt, Inch'Allah. Merci. شحال هذيك انا كمل كمل السرحان كمل